علیا۔ جی۔ یار، ہݨ شادی کتھاں کریندا پئیں؟ اے ماما غفار دی دھی نال۔ ٹھیک ہے؟ ہاں۔ ٻیا مامے دی دھی نال۔ اچھا۔ تے ٻال کتی ڄمسیں؟ 60۔ 60 دا ہݨ ایویں سمجھ تیݙے او جیڑھا ہے، 60 ٻال دا ہوسی تیݙا، 60۔ 60 ٻال ڄمیسیں؟ ہیں؟ ہیں؟ ہاں۔ 60 ٻال دا چلو ڄمیسیں تے ول انہاں دا جیڑھا خرچہ ہوسی، او کون کریسی؟ کیڑھا ایݙا وݙا کم کریسیں بھئی انہاں دا خرچہ کر گھنسیں؟ میں؟ ہاں۔ اتنا وݙا کم کریساں مامے دے گھر کول چا تے سنہرا باغ تک۔ ٹھیک ہے؟ اور کیا؟ کیڑھا کم؟ کیڑھا کم کریسیں؟ اتھوں چا مامے دے گھر کول۔ ہاں۔ او پچھاڑ اوں جا دوں۔ ہاں۔ چا اوں سنہرے باغ تک جتھاں مکدا پئے۔ ہاں۔ پروں۔ ہاں۔ کوٹھی دے پروں۔ اتھوں تھیں تک باغ ہوسن، میں انہاں دا کم کریساں۔ باغ ہوسن، انہاں دا کم کریسیں؟ ہاں۔ تے او باغ تیݙا تاں نہ ہوسی ول۔ کوئی نہ، نہ۔ ہاں۔ ایں کریساں۔ میں آپ ٻیلی کھڑساں۔ ٻیلی کھڑسیں، او تاں تیکوں چھڑا 10,000 روپے مہینہ ݙیسن، ول کیا کریسیں؟ 10,000 روپیہ ایویں ݙیسن، 10,000 روپے، ایݙا سارا چکا کم کیتی کھڑا، اُݙوں، اُݙوں، پروں وی ولا کے، اینوں نہ مامے دے باغ کول پروں ولا کے۔ آیا۔ اوئے یار، توں 30 ٻال نہیں ڄموا سڳدا؟ ماں گھننا۔ ہݨ کتھائیں 1000 ٻال ڄما گھننا میں تاں۔ یار، ہݨ کتھائیں ٻال ہک ڄمائی ودیں؟ میں حالی تک ڄمائی ودا۔ ول ڄمیسیں کݙاں؟ جاں شادی تھیسی بس۔ آیا۔ شادی تیݙی نہ کریندا 6-7 سال ول؟ ول میں اپݨا آپ مکان بݨا کے، اپݨی آپ شادی کر کے، اپݨی آپ دعوت کر کے، بس پھر۔ کیا؟ ول میں اپݨی آپ شادی کر کے۔ ہاں۔ برات گھنساں۔ آیا۔ تے ول اپݨی آپ دعوت کر کے تے ول شادی کر کے تے ول ٻال نہیں میں سمجھیا۔ ہݨ توں حال سݨا۔ یار، میݙا تاں کوئی حال نہیں یار۔ توں سݨا سہی۔ کیڑھا میں سݨاواں؟ ٻکریاں دا حال سݨا۔ ہیں؟ میں کہ ٻکریاں دا حال سݨا۔ ٻکریاں دا حال ٹھیک ہے۔ توں اپݨے گھر آلیاں دا حال سݨا۔ انہاں دا حال ٹھیک ہے۔ کہیں دا حال خراب تھیندا ہے؟ میری امی دا کہیں دا تھیندا، تھیندا نہ تاں ول بس۔ آیا۔ چلو ٹھیک ہے، ہݨ ول برف گھنݨ میں۔ اے کݙے ویندا پئے؟ برف گھنݨ۔ چلو ول۔ ول برف گھدی آ تے ول۔ آ ول، ٹھیک ہے؟ ول پہلے میکوں کرکٹ ݙکھا۔